بويا من غبت نكرم وصيتك وما راول شخصك بهالبيت. ودعتك إبادة جماعية. بيتك حاضر يا ابو ابراهيم، تمنيتك ابويا لما صارت على بابي اللمة. شلون لما يا فاطمة؟ لما صارت يا ابويا يا ابويا وهجموا على الغرب وقاموا يحرقون الباب بالنار، لذت بيها يا ابويا ابويا وعصر صدري البس معيار واسقطوا من جنين وصدري انعاب. اريد انقلك الامير المؤمنين. شوف الموقف، الشاعر يتكلم ويا امير المؤمنين يجرح الغيور، يقول له علي يا علي عفى قلبك وصبرك. شو يصير صبرك يا علي؟ عفى قلبك وصبره، ما تشوف العدو يعصر الزهرة. سيدي ما هابك عليها تجرى، والضلع هاي اسباب كسره. شيعت الزهراء يقولون زينب ورا امها باوعت له قالت يا التشيعون ابن عشونا وين تردون، وين تردون ان كان نيتكم تدفنون، خلونا نور العيون عقبها العدها وين يروحون. شيعة نعم يقولون رجع الحسن والحسين إلى الدار. وينك يا الفاقد أم تتذكر أمك؟ والله واحد يقول يا شيخ أتذكر أمي ليل ونهار، أباوع لها أقول يمه مرات تشتهين هاي الأكلة وأجيبها إلك، يمه اليوم الأكلة موجودة، وين أنت بيا مكان؟